السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. فإذا عزمت فتوكل على الله. قال النبي صلى الله عليه وسلم: يدخلون الجنة أقوام أفئدتهم كأفئدة الطير، أو كما قال عليه الصلاة والسلام. تمام تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی ءِ برابر ءَ ہچ شے و ہچ ذات نے۔ اللہ تبارک و تعالی چہ مستر نیست۔ اللہ رب العالمین بلوٹی ہرچی کت کاں، اللہ تبارک و تعالی جست کنوک نے۔ رب العالمین وتی نام و صفاتانی تہا تن تنہائیں۔ درود و سلام بہ بی واجہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ پاکیں و صافیں دین، دین اسلام، بازیں سکیاں و تکلیفاں چہ بعد مارا و شمارا سر کو۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، اللہ رب العالمین ءِ مقدسیں کتاب ءَ مختصراً یک آیاتے شمئے خدمت ءَ عرض کو۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گفتاراں چہ یک شیرکنیں حدیثے شمئے خدمت ءَ عرض کو۔ دعا ہمیشیں کہ اللہ رب العالمین منا حق سچ بیان کنگ ءِ توفیق ءَ بداں۔ رند چہ بیان کنگ ءَ اللہ رب العالمین مارا اور شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوشدارگ ءِ، سمجھگ ءِ اور عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ دنیا ءِ توکا ہر چیز ءَ یک خوبصورتی ہا، ہر چیز ءَ یک ڈولداری ہا۔ ہمے وڑا ایمان کہ ہر مسلمان ءِ ہر کلمہ گو ءِ تہا اگر بہ بی، ہمے وڑا ایمان ءَ ہم یک خوبصورتی و یک ڈولداری و یک زیبائی ہستیں۔ ایمان ءِ زیبائی، ایمان ءِ ڈولداری، آ اللہ تبارک و تعالی سرا یقین اور بھروسہ گوما ایں۔ ہر ہما ایمان، ہر ہما مسلمان، ہر ہما مومن کہ آ اللہ تبارک و تعالی سرا توکل کاں، بھروسہ کاں، یقین کاں، کجام یک حالتی بہ بی انسان سرا اسباب اختیار کاں، انسان اسباب ختم باں، پدا ہم اللہ تبارک و تعالی سرا یقین و بھروسہ کاں، آ ایمان، آ مومنی، آ مسلمانی خوبصورت بی و ڈولدار بی، اللہ تبارک و تعالی ای وڑیں ایمان دوست بی۔ اللہ تبارک و تعالی وتی مقدسیں کتاب تہا مختلفیں آیاتانی تہا اے مسلماناں سمجھائینگ لوٹی، انساناں سمجھائینگ لوٹی کہ انساناں ہنچو کہ شمئے رب، شمئے خالق و مالک، شمئے رب روزی رسان مزنیں، ہمے وڑا شما وتی رب العالمین سرا یقین کامل، وتی رب سرا بھروسہ بکنئے۔ ہر معاملہ توکا تو ہر میدان توکا وقتی کہ شما رب العالمین سرا بھروسہ کو، یقین کامل کو، بزاں شمئے ایمان مکمل ایں اور شما ناکام و نامراد نہ بے۔ انچو کہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی وتی مقدسیں کتاب تہا، فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، وقتی کہ یک شریں کارے توکا تو پکائیں ارادہ کنے اور پدا اللہ تبارک و تعالی سرا یقین کامل بکاں اور بھروسہ بکاں۔ دگہ آیات تہا اللہ تبارک و تعالی اے وڑا ارشاد فرمائنی، وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ، شما ہنچیں ذاتے سرا بھروسہ اور یقین بکنے، یقین کامل بکنے، ہنچیں ذاتے سرا، ہما ذاتیں کہ آ ہمیشہ زندگیں اور آئی موت نیتیں۔ حی القیوم، آ زندگیں اور دنیا قائم داروکیں، تو ہمائی سرا یقین کامل بکنے۔ اور ہمی وڑا ہر پیغمبری کہ دنیا توکا اتکا، آہاں وتی قوم توحید دعوتا چہ بعد اے گپ سرا مضبوط کتا کہ شمارا اللہ تبارک و تعالی سرا یقین کامل کنگی۔ تمام پیغمبرانی بارہ اللہ تبارک و تعالی اے وڑا ارشاد فرمائنی کہ وما لنا الا نتوکل علی اللہ، ما پرچہ اللہ تبارک و تعالی سرا بھروسہ اور یقین مکنیں کہ وقد ہدانا سبلنا، مارا اللہ تبارک و تعالی سیدھیں راہ پیش داشتا۔ اللہ رب العالمین مارا وتی عبادت راہ پیش داشتا۔ کفر و شرکا چہ اللہ تبارک و تعالی مارا دیر کتا اور ہما تکلیف اور ہما مصیبت و پریشانی کہ قوم کہ شما مارا دیگا ہے، فلنصبرن علی ما آذیتمونا، اے تکلیفانی سرا ما ضرور صبر کنیں و تکلیفانی سرا برداشت کنیں۔ لیکن اے تکلیفانی سرا مارا وتی رب العالمین سرا یقین کامل ہستے۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ آ دنیا تہا وجود توکا نیتکگا، انگا وجود توکا نیتکگ و اللہ تبارک و تعالی لوٹیت کہ آ وجود توکا بیئیتے۔ اور ہما دورا کہ اللہ تبارک و تعالی آئی پیدا کنگ لوٹی اور زندگ کنگ لوٹی کہ آ دور توکا آ وقت بادشاہ فرعون ظالم آ گونڈیں چکاں بچکواں کشیت، کشگ لوٹی۔ اور سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما دور تھا پیداک بیگی۔ اللہ تبارک و تعالی سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمے دور تھا پیداک۔ اور سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام پیدائشا چہ بعد اللہ تبارک و تعالی آئی زندہ کنگ لوٹی اور آئی مات دل تھا اللہ تبارک و تعالی ہمے توکل اور بھروسہ پیداک۔ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ۔ مات موسیٰ، ماتی موسیٰ، موسیٰ اللہ تبارک و تعالی زندہ کنگ لوٹی اور تو اللہ تبارک و تعالی سر بھروسہ یقین کامل بکاں، آئی موجانی حوالہ بکاں، دریائے توکا دور دے۔ وقتی کہ تو اللہ تبارک و تعالی سرا بھروسہ کو، یقین کو، اللہ رب العالمین فرمائنی، گڑا ما آئی پدا تئی نیمگا واپس کاریں۔ ہمیں مات موسیٰ بھروسہ اللہ تبارک و تعالی سرا ہمینچکیں کہ اللہ تبارک و تعالی ہمیں موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما دشمن لوگ تہا رودینیت و مزن کاں، اور پدا اللہ تبارک و تعالی ہر وڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام زندگ کاں۔ ہمیں وڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام وقتے کہ چہ وتی اے میتگا چہ تچیت و در کیتیں، مدین نیمگا روتیں، اودا ہم موسیٰ علیہ الصلوۃ والسلام واسطہ اسباب میسر نہ، جاگہ میسر نہیں، اسباب میسر نہیں، بلے اللہ تبارک و تعالی سرا یقین کامل ہستیں، بھروسہ ہستیں۔ اللہ تبارک و تعالی مدین علاقہ تہا آئی جاگہ ہم دا۔ ہمیں وڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام واپسی کہ اللہ تبارک و تعالی آئیا پیغمبر بنائیت و رسول بنائینیت و دیم the, ادا ہم ہما دشمن کہ آئی واسطہ آ علاقہ یلہ داتا، میتگ یلہ داتا، پدا ہما علاقہ پیداگیں، بلے پدا ہم اللہ تبارک و تعالی سرا یقین کامل ہستیں، اللہ تبارک و تعالی حکم گونیں، اللہ تبارک و تعالی سرا بھروسہ ہستیں، اودا ہم اللہ تبارک و تعالی آئیا فتح و کامیابی گوما منور کن۔ ہمیں وڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام پورے زندگی اگر ما بچاریں، یقین کامل، اللہ تبارک و تعالی سرا بھروسہ مارا شمارا گندگا کیتیں۔ ادا موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوما زیری چدا چہ در کیتیں، فرعون آئی رندا کپیت گوں لشکرا۔ پدا موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوما زیریت دیما روگائیں اور لشکر فرعون آئی پشتا کپتا، دیما دریائیں، پشتا لشکر پیداگیں۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم گوشی کہ موسیٰ، دیما آپیں، پشتا لشکریں، ما نی تباہ بیں۔ یقین موسیٰ علیہ الصلوۃ والسلام یقین کامل اللہ رب العالمین سرائیں اور وتی قوم یقین کامل و بھروسہ دعوتا ہم دا کہ اسبابانی پیدا کنوک اللہ تبارک و تعالی ایں۔ اگر اسباب ہمودا ختم باں، پدا ہم اللہ تبارک و تعالی سرا اگر انسان یقین کامل بکاں، بھروسہ بکاں، اللہ تبارک و تعالی آئی ہم بچارینی۔ وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ۔ اللہ رب العالمین فرمائنی ہما قوما، موسیٰ علیہ الصلوۃ والسلام قوما کہ ما شمارا چہ فرعون ظلماں چہ بچارینت اور دریا ما شمے واسطہ پچ کت اور اللہ تبارک و تعالی آ غرق کتاں تو شمارا نجات دا۔ ہر پیغمبرے اگر زندگی ما شما بچاریں، آ ہم ہمیں دعوت توحیدا چہ بعد یا دعوت توحید توکا مصائب و مصیبتانی توکا یا دعوت توحید تہا آہانی بھروسہ اور یقین اللہ تبارک و تعالی سرا بتا اور یقیناً اللہ تبارک و تعالی ہمیں میدان اللہ تبارک و تعالی کامیاب کتگا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام قوم دشمن، مردم دشمن، پت دشمن، خاندان دشمن، آئی تکلیف تہایاں، آئی تکلیف دیگی کوششایاں۔ حتیٰ کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام سیرت مئے شمے دوست و عزیزاں دیمائیں۔ کجام یک مسلمانے کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام سیرت ما نونتا و نیش کتا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ اسباب درو ختم بتا۔ لوٹاں کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام آس توکا دور دیاں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ آس توکا دور دیاں، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ آخری گپ کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمشت کہ حسبنا اللہ و نعم الوکیل، کہ اللہ تبارک و تعالی مئے واسطہ کافی، مارا بس ایں اور بہترین کارسازے، کارانی ٹہینوکیں۔ آسیں، آس کار سوچگیں، بلے ابراہیم علیہ الصلوۃ والسلام بھروسہ وتی رب سرائیں، رب العالمین ہما آسا کہ سوچگیں آئی کار، آئی حکم داں کہ برداً، کونوا برداً و سلاماً علی ابراہیم، ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ سلامتی والا بہ بی، سارت بہ بی ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ، چو مہ بی کہ آئی سارتی تکلیف بدا۔ ای چی؟ ای اللہ تبارک و تعالی سرا یقین کامل اور بھروسہ۔ ای ہما بھروسہ ایں کہ یوسف علیہ الصلوۃ والسلام غلامی چہ درکن، چاتا چہ درکن، مصر بادشاہ جوڑ کن۔ ہر نبی، ہر پیغمبرے کہ اتکا، آہانی زندگی توکا، آہانی وقت ءِ تہا اے چیز گندگا کیتیں، مستریں چیز ہمے چیزا کیتیں کہ آہانی بھروسہ اور یقین اللہ رب العالمین ءِ سرا ایں۔ یونس علیہ الصلوۃ والسلام دریائے توکا ایں، ماہیگ ءِ لاپ ءِ تہا ایں، اسباب درو ختم ایں، دنیاوی اسباب آئی کرا ہچ نیست۔ ہلاکت آئی دیما کیتیں، تباہی، ختم بیگ، موت آئی دیما کیتیں۔ فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك۔ آئی ہما دریائے تہا، ماہیگ ءِ لاپ ءِ تہا اللہ تبارک و تعالی تسبیح کو، توار کو اللہ تبارک و تعالی، اللہ ءِ سرا یقین کامل ہستا، اللہ تبارک و تعالی بچارین۔ سیدنا ایوب علیہ الصلوۃ والسلام تکلیف، مصیبت، پریشانی، جسمانی تکلیف آئی چنچو رستگا، مردماں عذاب و تکلیف ہم دا، ذہنی طور ہم پریشان۔ لیکن اللہ تبارک و تعالی وقتی کہ توار کو، انی مسنی الضر وانت ارحم الراحمین، اللہ ءِ سرا بھروسہ کو، توکل کو، یقین کامل کو، اللہ تبارک و تعالی بچارین، اللہ تبارک و تعالی شفا یاب کو۔ تو مرچی اگر ما مسلمان وترا مسلمان گوشیں، ایماندار گوشیں، اللہ ءِ سرا مارا ایمان ءِ دعویٰ ہستیں، اگر ما وتی دست ءَ سینہ ءِ سرا 100 رندا جنیں کہ ما مسلمان ایں، ما مومن ایں، گڑا مئے ہما ایمان، ہما ایمان کامل اور بھروسہ مئے اللہ تبارک و تعالی ءِ سرا بایدیں بہ بی۔ ما وترا مسلمان ہوں گوشیں، ما وترا مومن ہوں گوشیں، بلے بھروسہ مئے اللہ تبارک و تعالی چہ علاوہ مئے قبرانی سرا ایں، مئے بھروسہ بند و تائیدانی سرا ایں، مئے بھروسہ دنیاوی اسبابانی سرا ایں۔ دنیاوی اسباب اختیار بکنیت، توکل منافی نہیں، بلے اللہ تبارک و تعالی کہ ہما مسبب الاسباب ایں، آ اسبابانی جوڑ کنوکیں، چہ آئی ءَ بے حال مبے۔ شرک ہوں ما کنیں، مئے شرک کنگ ءِ وجہ مئے مسلمانانی تہا ہمیش ایں کہ مئے بھروسہ، مئے یقین کامل اللہ تبارک و تعالی ءِ سرا نہیں۔ آ مسلماناں کہ آ ایمان کامل بتا، اللہ ءِ سرا بھروسہ بتا، توکل علی اللہ بتا، اللہ ءِ سرا بھروسہ بتا، اللہ تبارک و تعالی کمکیں مردم، چندیں مردم پوریں دنیا ءِ توکا غالب کتا۔ اللہ ءِ رسول صلی اللہ، انچو کہ ایدگہ پیغمبراں، مئے پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سیرت ءَ دوستاں اگر ما شما چاریں، اگر مئے شمئے سیرت ما شمئے دیما کیتیں، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ بچاریں، قرآن گواہیں چیزا۔ ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما۔ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگ احد ءَ چہ بعد کافراں کہ شکست وا، پدا چہ آئی ءَ چہ بعد قبیلہ بنو نضیر یہودی کہ آہانا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوما غدر کو، تو آہانا سازش کو، آ شتاں مشرکین مکہ ءِ گوما ملتاں گوں، مسلمانانی دشمنانی گوما ہور بتاں، یک بلاہیں تیاری ءِ گوما لوٹتی کہ مدینہ ءِ سرا حملہ بکناں۔ 10,000 لشکر تیار بی کہ مسلماناں مدینہ ءَ ختم بکنیں، مقابلہ ءِ واسطہ بیایاں۔ مسلماناں اے لشکر ءِ تیاری اشکت و دیستے، اور مسلمانانی ہمت کم نہ بی، مسلماناں واویلا نہ کو، بلکہ زانتے کہ مارا اللہ ہی ہستیں، اور ہما اللہ تبارک و تعالی کہ مئے گوما وعدہ کتا ایمان ءِ کہ مئے بھروسہ مارا ہمائی سرا ہستیں کہ منی سرا بھروسہ بکنے، ما شمارا نجات دیا، ما شمارا بچارینا۔ گڑا مسلمان فوراً گوشگا لگتاں، هذا ما وعدنا الله ورسوله۔ اے اگر تیاری گوما کایاں، مارا تیار نہیں، مئے سرا حملہ کنگا، تعداد لحاظا، اسباب لحاظا، لیکن مارا وتی رب سرا یقین ہے اور مارا وتی رب سرا بھروسہ ہے۔ الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل۔ جنگ احد ءِ توکا ہم ابو سفیان، جنگ احد ءَ چہ بعد ابو سفیان پورا تیاری گوما لوٹتی کہ مسلمانانی سرا پدا دوبارہ حملہ بکنا۔ اور اے گوشگ بی کہ مردماں تیاری کتا کہ محمد صلی اللہ علیہ وسلم تئی سرا اور تئی جماعت سرا پدا حملہ کنا۔ إن الناس قد جمعوا لكم فاخشوهم، چاں چہ بترسے، فزادهم إيمانا، آہانی ایمان زیادہ بی۔ اور ایمان زیادی گوما آہانا وتی زبانا چی، وتی عقیدہ اور وتی بھروسہ اے وڑا گوشت کہ حسبنا الله ونعم الوكيل، کہ مئے واسطہ اللہ کافی ایں، مارا اللہ بس ایں۔ ہنچو کہ اللہ ءِ ذات بازیں مزنیں، اللہ رب العالمین ءِ قدرت مزنیں، اللہ رب العالمین ءِ سرا مارا بھروسہ ہستیں، مئے بھروسہ اللہ تبارک و تعالیٰ ہما مطابق مئے گوما پیش کے۔ اللہ بہتریں کارسازیں۔ پورے اسلام ءِ تاریخ اگر ما شما چاریں، مسلمانانی تاریخ اگر ما شما چاریں، تو مارا شمارا ای توحید سرا، اللہ تبارک و تعالیٰ سرا بھروسہ اور یقین مئے شمئے سمجھا کیت ضرور۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری مسلم حدیث ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یدخلون الجنۃ اقوام، جنت توکا لہتے ہنچیں مردم داخل بی، ہنچیں لہتے انسان داخل بی کہ افئدتہم کافئدۃ الطیر، کہ آہانی دل مرگ دل وڑا ہے۔ مرگانی دل چونیں؟ ای حدیث تفسیر دگہ حدیثی وڑا کاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ انکم تتوکلون حق توکلہ، کہ شما اللہ تبارک و تعالی سرا ہمے وڑا بھروسہ بکنے، ہمے وڑا یقین بکنے، ہنچو کہ یک مرگے اللہ تبارک و تعالی سرا بھروسہ کن۔ مسلماناں، اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر ای درس دیگائیں کہ مئے توحید، مئے یقین، بھروسہ اللہ سرا ہمینچو بہ بی کہ یک مرگے ہستیں۔ انسانی ءَ چہ باوجود پدا ہم دگہ انسانی گوما، دگہ انسانی دیما جکاگ، دگہ قبر دیما جکاگ، دگہ ملا میائی دیما، فقیر و فقیری دیما جکاگ، انسان انسانی دیما جکاگ۔ انسان اللہ اشرف المخلوقات اللہ تبارک و تعالی جوڑ کتا، لیکن یقین کامل مئے توکا نی، بھروسہ نی، کم ایں، کمزور ایں ما۔ ایمان توکا ڈولداری نی، ایمان توکا زیبائی نی، ہمے وجہ کہ مئے یقین، مئے بھروسہ اللہ سرا کم ایں۔ یک مرگے کہ اللہ تبارک و تعالی پیدا کتا، ہمائی ہما کہ اللہ تبارک و تعالی سرا چی وڑا بھروسہ کنت، کم از کم کد مرگے و اللہ تبارک و تعالی سرا بھروسہ و بکنے۔ ا مرگ چون بھروسہ کن؟ تغدو خماصا و تروح بطانا۔ صحبا وتی کدوا چہ پاد کیتیں، وتی ہما درچکے سرا کہ وپتا شپا، صحبا کہ پاد کیتیں، تغدو خماصا، آئی چینکل خالی ایں، آئی چینکل دان مان نی۔ و پدا آئی نہ دگہ کاروباری ہا، نہ ڈگاری ہستی، نہ دکانی ہستی، ہچ نی۔ اور نہ آئی مال جمعیں، خالی چینکل در کیتیں۔ اور پدا کہ بیگاہ کیتیں، و تروح بطانا، بیگاہ کیتیں، ای چینکل پریں۔ یعنی دگہ جمع نہ کتا، لیکن اللہ تبارک و تعالی سرا بھروسہ ہستیں، خالی در کیتیں، خالی لاپ در کیتیں، خالی چینکل در کیتیں، اور پدا کیتیں کہ اللہ تبارک و اسباب اختیار کنگائیں، اللہ سرا بھروسہ ہستیں، کوشش کنگائیں، اللہ تبارک و تعالی یہ دا۔ کد یک مرگی اللہ تبارک و تعالی سرا بھروسہ مردم بکاں کہ ما اشرف المخلوقات ایں، ما اللہ زانیں، اللہ سرا ایمان ہا، مسلمان ایں، مومن ایں، گڑا ہمینچکیں بھروسہ اللہ تبارک و تعالی سرا مارا شمارا بہ بی۔ ہمے وڑا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم سیرت مئے شمئے دیمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ ہجرت واسطہ در کیتیں، چودا کہ در کیتیں، مشرکین مکہ ای پشتا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہاں غار توکا کایاں۔ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وڑا ارشاد فرمانے، صحیح مسلم حدیث ہے کہ وقتی کہ ما غار تہاتیں، مشرکین مکہ اتکا مئے غار دپا ہما اندازہ اتکو اوشتاتا کہ لو ان احدہم نظر قدمیہ، اگر چاہاں چہ یکیا وتی پادانی دیم بچارتیں، لابصرنا، مارا دیستے۔ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشگا لگتاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای اتکگا مئے سر سرا اوشتاتگاں، وہم علی رؤوسنا، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے سر سرا موجوداں کہ اگر وتی پادانی دیما بچاراں، وتی پادانی دیما بچاراں مارا گنداں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی گو؟ ما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما۔ اے ابو بکر صدیق، تو چی گوشے؟ تئی چی خیال ایں؟ ایمان چی گوشی؟ ما دوئیں، مئے سیمی اللہ تبارک و تعالی، یعنی اللہ تبارک و تعالی سرا کہ من تو بھروسہ کتا اور یقین کتا، یقیناً اللہ تبارک و تعالی منا ترا بچارینی۔ ہمے گپ، ہمے خلوت، ہمے وت موتی گپ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اور ابوبکر صدیق کہ گپایاں اور اللہ تبارک و تعالی سرا بھروسہ اور یقین کامل اللہ رسول صلی اللہ علیہ وسلم پیش دارگائیں۔ اللہ تبارک و تعالی قرآن نازل کو، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ او وتی ہمراہ گوشگاں، یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام، اذ ہما فی الغار، وا دوئیں گار توکایاں، اور گوشگاں ابوبکر صدیقا کہ غم مکاں، پریشان مبی کہ اللہ تبارک و تعالی مئے گومائیں، اللہ تبارک و تعالی مارا شمارا بچارینی۔ اور مسلمانانی تاریخ اگر ما شما چاریں دوست و عزیزاں، اسباب اختیار کتا، لیکن اگر اسباب کم بیتگاں، لیکن پدا ہم اللہ تبارک و تعالی سرا بھروسہ کتا۔ جنگ بدر روچا وقتی کہ مشرکینانی اور مسلمانانی صف دیم پہ دیم بیتاں، مسلمانانی تعداد، مسلمانانی اسباب جنگی چا کافراں چہ سک باز کم آں۔ مسلمان 313 اور کافرانی تعداد 1000 لشکر تعداد ایں، یعنی ڈبل انچ مسلماناں، گیش انچ مسلماناں۔ بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹگائیں اللہ تبارک و تعالی چی کہ اللہ، ای قوما، ای تی نام گروکاں اشاں مرچی بچارین۔ اور یقیناً آہانی بھروسہ اللہ تبارک و تعالی سرا، اللہ تبارک و تعالی بچارینتا۔ قرآن ای چیزے گواہیں، اذ تستغیثون ربکم فاستجاب لکم ربکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ وقتی کہ شما فریاد کنگاتے، شما پریشان حال تے، شما تنگی توکاتے، شمے حالات ہمے وڑایا، تعداد لحاظا کم تے، اسباب لحاظا کم تے، لیکن شما وقتی کہ بھروسہ اللہ تبارک و تعالی سرا کو اور اللہ تبارک و تعالی چی لوٹے، اللہ تبارک و تعالی فرشتہ شما واسطہ نازل کتا۔ اشی اوشن دوست و عزیزاں، یقین کامل بھروسہ کہ اللہ تبارک و تعالی سرا مارا شمارا بی۔ ہمے وڑا صحیح بخاری توکا یک حدیث موجود ہے۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی کہ یک جنین آدمی ہر وقت مسجد نبوی کرا یک کسانیں کڈکی لوگی اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسلمان اڈ کتگ و داتگا، آ ہم بری بری منی لوگا اتک۔ اور منی لوگا کہ اتک، گپ گپا، گپ کہ دیوان ختم بی یا پادائیگا لگے یا ہر دیوان توکا، آئیا ہمے جنین آدما ہمے ماتیا یک شعرے ونت۔ آ شعر ای وڑائیں کہ ویوم الوشاح من تعاجیب ربنا الا انہ من بلدۃ الکفر انجانی۔ ای شعرا وانی، ویوم الوشاح من تعاجیب ربنا، وشاح روچ منی رب عجیبیں حیران کنیں روچانی توکائیں کہ اللہ تبارک و تعالی منا کفر شہرا چی، کافرانی میتگا چی منا نجات داتا، اسلام میتگا آورتا۔ وشاح عربی زبان یک گدی، یک پچی کہ آ عرب آہان استعمال کنا کہ آ لباس یک قسمے اور آ یک پٹی، آیا جنین آدم وتی کمربند استعمال کنتی۔ گد سرا خوبصورتی سہریں چشی استعمال کنا۔ تو ایشی باز گوشاں کہ سہریں رنگے، باز گوشاں کہ سہر لگی برچی وڑائیں۔ گڑا ای وشاہ روچ منی رب عجیب و قدرتیں روچانی توکائیں کہ اللہ تبارک و تعالی ہما روچا چہ منا کفر شہرا چہ نجات دا۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ من جست کو کہ تو ای شعرا وانے، ای گپا جنے ہر وقتا، ایشی یک پس منظری ہا، یک وجہی ہا؟ گوشی بلے، ایشی وجہ ہمشی کہ ما اد آئیگا چہ پیسر، اد ہجرت کنگا، آنگور ہجرت کنگا و اد آئیگا چہ پیسر منی حالات ہمیں وڑا بی کہ ما یک لہتی مردمانی کرا مولد باں، خادم باں، کار کناہانی کرا۔ تو آہانی کار توکا یک چکیا کہ آئیا ہمیں کمربند اور ہمیں سہریں چیز کہ آئیا بندنتے گدانی سرا برزا، تو آئیا تیاری واسطہ، غسل واسطہ ڈنا وتی گد لباس ایر کتن تو غسل واسطہ تیاری کو شت۔ تو بتکاں ای گار بی کجام یک طریقہ یا مرگیا بو گار بی، برحال۔ چئی اچ بعد پدا ای گونڈو جنکو درات، چارتی موجود نہیں۔ آ مردم ہم شواز کو، چارتی نہیں، منا گوشتی تو برتا۔ تو ما آنی کرا قسم وا، آنی کرا بھروسہ دیائیں، لیکن آنی یقین منی سرا نکو۔ گوشتی لازم تو چیر داتا یا برتا یا گار کتا، تو اشی بیار۔ گوشی ما ہمے ٹیما فریاد کو، وتی معبودانی باطل، وتی باطل معبود توار نہ کتا، ما اشکتگا کہ یک اللہ ہستے، ما ہمے ٹیما توار کو۔ اور منا اشاں ای ہمے وقتا ظالماں جت، تکلیف ہم دا، پریشانش ہم کو۔ بل حتی کہ منی گدش ہم کشتا کہ یعنی تو چیر داتا، لیکن من گو منا گون نہیں، منی سرا بھروسہ اش نہ کو۔ ما ہمے حالتا، بزگی حالتا، مظلومی حالتا، تکلیفی حالتا اللہ توار کو۔ اللہ تبارک و تعالی ہمے ٹیما یک مرگے آورت و ہمے چیز دور دا ہمشانی دیما۔ گڑا نی ایشاں زانت کہ ہمے چیزے۔ گڑا ما پدا چمودت ہجرت کو، ما ہمشی مدینہ شمے کرا اتکگ و حاضراں۔ یعنی ای روچا اللہ تبارک و تعالی منا بچارینت۔ اور پدا حدیث الفاظاں کہ آ ادا کہتے پدا مسلمان بی۔ کفر حالتائیں، لیکن اللہ تبارک و تعالی توار کنگائیں، اللہ سر بھروسہ ہی ہستیں، اللہ تبارک و تعالی یہ نجات دیگائیں۔ تو ما شما مسلمان ہیں دوست و عزیزا، ما شما مومن ہیں، مارا شمارا اللہ تبارک و تعالی سر گیشتر یقین کنگ لوٹی۔ مشکل وقتا، تنگی حالتا، تکلیفانی حالتا، ہر حالتا اللہ تبارک و تعالی مارا شمارا بچارینی، لیکن شرط ہمشیں کہ مارا شمارا اللہ سر بھروسہ اور یقین بہ بی۔ یک جنین آدمی، آخرا وتی گپا لک داراں و ای آیات تفسیر ایشا بیان کنان و کٹیناں وتی گپا۔ یک جنین آدمی خولہ رضی اللہ تعالی عنہا، آ کہتے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ماتی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا شکایت کا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وتی عرضہ کاری، وتی فریادہ کاری کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی لوگ واجہ اوس بن صامت رضی اللہ تعالی عنہ، آ ما زندگی یک جاگہ، یک جاگہ بیتگیں، بلے یک گپے معاملاتی آئی تبا نہ کپتا، جذبہ توکا اتکا، غصہ توکا اتکا، اور آئی منا گوشتا کہ تو منی واسطہ منی مات ئے، منی واسطہ تو منی مات ئے، چونکہ ما یہ جنین آں، ما یہ لوگ بانکاں، آئی لوگیاں، اور آئی منا گوشتا کہ تو منی مات ئے۔ اور آ ٹیما ای وقتا ہر مردمیا کہ یکیا بگوشتے تو منی مات ئے، منی واسطہ مات ئے یا منی گہار ئے، تو آئی واسطہ طلاق بیتگا۔ دگہ راہ و در ہچ وڑے نیستا۔ اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ اللہ رسول، منی واسطہ راہی پچ کا۔ تو آئی خدمت کنگے ضرورت ہیں۔ اگر جذبہ بتا، غصہ توکا بتا، یا ای گپ جتا، چکاں، چک سنبھالگ لوٹاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آنی پشومان ہیں، تو منی واسطہ ایک راہی پچ بکا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ای قصہ یا ای حدیثہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کا کہ کہتے ہیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، من یک لوگ یک کونے یا نشتگاں اور دومی کونا نشتگاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وتی ای عرض آورتا، فریاد آورتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ وتا ہچی گوشت نہ کن، ما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی۔ ہرچی کہ اللہ گوشیت، اللہ حکم دا، ہما وڑ اللہ رسول گوشی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ حکم ہمیشیں، منی نیمگا چہ ہچ وڑیں راہ و در نیست، جب تک اللہ تبارک و تعالی تئی واسطہ ایک راہی پچ بکا۔ باز دیر تک فریاد کن اللہ رسول کرا، اللہ رسول یک راہی پچ بکا منی واسطہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، منی کرا دگہ نوکیں راہ ہچ نہیں۔ ہمیدا دستاں چست کن، دعا کن، اللہ تبارک و تعالی چی دعا کن، یا اللہ منی واسطہ یک راہی پچ بکا، یا اللہ یک راہی دری پچ بکا منی واسطہ۔ اللہ سر بھروسہ اور یقین ہمینچکیں دعا، ہمیدا اللہ رسول دیوانا مجلسا دستاں چست کن اللہ تبارک و تعالی نزدیکا۔ اللہ تبارک و تعالی ای دعایا قبول کن کہ ما شما قرآن آیات وانگائیں کہ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ۔ قد سمع اللہ، تحقیق، یقیناً، قد، پکا، سمع اللہ، اشکت اللہ تبارک و تعالی، قول التی، ہما جنین آدم گپ کہ تجادلک فی زوجها، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، تئی کرا وتی لوگ واجہ بارا جھگڑا کنگایا، وتی واسطہ حلی، وتی واسطہ یک راہی شواز کنگایا، لیکن اللہ تبارک و تعالی ای واسطہ راہی پچ کو۔ ادا بچاریں، اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ وقتی کہ اللہ رسول گوما گپایا یا دعایا، ما آئی گپ شری سرا نیش کتا، بلے اللہ تبارک و تعالی ہفت آسمان چہ برز اے جنین آدم آواز اشکو، اے فریاد اشکو، اللہ سرا بھروسہ ہستا و قیامت تک مسلمانانی واسطہ اے راہ پچ بی۔ اہل علم نشتگاں، زاناں اے چیزا عالم کہ ہر مردمے کہ یک وتی لوگیا اگر بگوشی تو منی مات وڑائے تو آ طلاق نہ بی۔ آئی گوشن ظہار، فقہی مسئلہ اے۔ ظہار گوشنت کہ مثلاً اگر یک مردمے آ وتی لوگیا گوشت کہ غصہ توکا، بایدیں مگوشی، چشیں ہبر استعمال مکن، بلے پدا ہم وتی ماتے گوما تشبیہ دا یا وتی گہارے گوما تشبیہ دا، گڑا آ پدا کفارہ بدا۔ آئی کفارہ ہمشیں کہ یک غلامی آزاد بکن۔ اگر غلام نی، غلام آزاد کنے گنجائش نی، گڑا 2 ماہ پد پدا روچگ بداری۔ اگر 2 ماہ پد پدا روچگ داشت نکن، گڑا 60 مسکین ورگ بوارینی۔ یعنی قیامت تک اللہ تبارک و تعالی اے راہ پچ کو۔ اے کجام؟ اے اللہ تبارک و تعالی سرا بھروسہ اور یقین کاملہ۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ ما اللہ تبارک و تعالی مئے شمئے خطایاں درگزر بکا، اللہ تبارک و تعالی مئے شمئے گناہاں معاف بکا۔ اللہ رب العالمین سرا مارا اللہ تبارک و تعالی وتی بھروسہ یقین کاملہ پیداک بکا۔ اور اللہ رب العالمین چہ دعائیں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالی ہرچی کہ مسلمان بیمارستان توکا، اسپتالانی توکا، اللہ تبارک و تعالی آناں شفاء کامل عاجلہ نصیب فرمائنے۔ اور ہر مسلمانے کہ تکلیف و تنگیانی توکا ہر جاگہ کہ ہستا، اللہ رب العالمین آہانی مددا بکا، آہانی دادرسیا بکا۔ اور مسلمان ہر جاگہ کہ ظالمانی چیرایاں، ظالمانی دست چیرایاں، اللہ تبارک و تعالی آہانی مدد و نصرتا بکا۔ فلسطین توکا یا مئے شمئے ملک توکا ہر جاگہ کہ آہانی سرا ظلم بیگائیں، اللہ تبارک و تعالی آہانی مددا بکا، ظالمانی نیست و نابود بکا۔ اللہ رب العالمین مئے شمئے کبیرہ صغیرہ گناہ معاف بکا۔ اور ہرچی کہ مئے شمئے مسلمان کہ چہ مارا چہ شتگاں، یا رب العالمین آہانی قبراں پراہ روشن بکا، موحد بتگاں، اللہ تبارک و تعالی آہانی گناہ ببخشیت، اللہ تبارک و تعالی آہاں جنت الفردوس نصیب بکا۔ اللہ تبارک و تعالی ہرچی کہ ما اشکت اور شما گوش داشت، اشاں اللہ تبارک و تعالی وتی بارگاہ قبول بکا۔ آمین یا رب العالمین۔